پروٹوکول توکیں، اسلام آباد ءَ تئی چک وانگیں، منی چک مرگیں، تو منی چک خونا بہا کنگے، تو منی زمینا بہا کنگے، من ترا معاف بکناں؟ کجام غصہ ترا معاف بکناں؟ شپے کہ بام مساری، عطا شاد گوشی، شپے کہ بام مساری چوشیں شپارا سوچ، اگاں تری اللہ نظرک بی، اختر ندیم جو اللہ بی، ناصر بی، شپے کہ بام مساری، استاد بشیر زیب صاحب تو شاعری ہے، مرید بلوچ۔ شپے کہ بام مساری بابا چوشیں شپارا سوچ۔ یقیناً بی ایل اے قیادت درستاں زانگے۔ یقیناً حساب کتاب کنتے نہ کنتے، بلے آرے پپا حساب کتاب کن۔ کلانی حساب کتاب کن۔ مرچی بیت ناصر بوم مغربی بلوچستان توکائیں بے۔ بے من ءَ منی مولوی واجہ نظام الدین ءَ پیسرا حسابا بداں، عبدالمالک ریگی ءَ من ءَ حسابا بداں، پروفیں ثبوتیں بیا۔ تو پہ زر تیوگیں بلوچستان بہا کتا، قدس ءِ تیوگیں پروجیکٹ ترا گونا، کاروبار ترا گونا، ترا تئی خاندانا، تئی براتاں، اے بارڈرانی سر بہ بی، تیل، زمبا، دکان، پشن توکا انچیں کشار جاہے ایشاں ہستیں، گاڑیا بتاچیں دا بس واجہ گوک کاری کشی قدسا داں، ایرانا داں۔ ایران سرا پابندی ہیں گوشت دئیگے۔ واجہ ٹرمپ صاحب پابندی جا یو استو بلی۔ بن یامین نتن یاہو، یو استو بلی۔ ویلکم، ویلکم، ہر ڈر وے۔ پشن توکے کشار جاہ کہ گاڑی تچی اشتر کشی داں، پشن بارڈر بی بی، شی برات ہمودا چو سیامارا نشتہ گندی، یکے کار کنگے کمے دیما روگے، جیش العدلا گوشی کہ بجنے، یکے وتی جننتے، وتی دزی پرمائی جنتے، جیش العدل قبول کن۔ اے دیما بی ایل ایف قبول کن، کسی شی جنگی گے، آئی گداری لیبلا جان، چیا جان، بی ایل ایف قبول کن۔ پنجگور بی، بلوچستان بی، کجا شی دل لوٹی، بی ایل ایف تیار ہیں جنگ واسطہ۔ کسے گپ بکن، بی ایل ایف تیار ہیں۔ کسے گپ بکن، جیش العدل تیار ہیں۔ کیوں؟ یہ بلوچ راج چونیں بلایانی دپیں، چونیں قہرانی دپیں بلوچ راج، ما خیراناں۔ بس زندگی، زندگی، چون زندگی کنگے زندگی۔ پہ ٹوکنی ءَ دلاری، کرپشن، بے ایمانی، عالم دین بیا، دین بیا، اسلام بہا، راج بہا، خون بیا، کل بہا ہیں۔ ہچ پش نہ گپتا اشاں۔ انسانیت ہچ نیست۔ خونواریں رسترانی دپائے اے بلوچ راج سما کن تو۔ ہونواریں رستران دپائے۔ اے نوکتریں تامر کہ مرچی ما شنگ و تالان کتا، بی ایل اے سروک استاد اسلم ءِ شہادت بہ بی، اے چیزے شہادت بہ باں۔ اشیا دگہ چوشیں سک باز کار کتا، آیا ما بروڈ توکا بیان کناں کہ تامر توکا نہ باں۔ او بلے ہمے پنجگوری ءَ کہ شہید عبدالمالک ریگی شہید کنائینتا، اے پنجگوری ءِ نام ءَ، اے زنڈلاپ نام ءَ ما زیت راج دیما کاراں۔ یو، یو، استو بلی۔ قول قاضی صاحب، اگہ ہر چیز پناہ بی وتی وہدا، بس تانا تئی گم پہ مدام ابرم ءِ نیچر ایں۔ ہر چیز، ہرچ موسیٰ، ہرچ پرون دیما موسیٰ کہ یو، یو، استو بلی۔ ہرچ پرون دیما اللہ پاک یک موسیٰ دیم the, ای نیچر ایں، ای راستی ایں، ای حقیقت ایں، اے قدس، اے پاکستانی انٹیلیجنس، اے ناصر بوم پشنی بر، بر بلوچ نیاں دری ٹکی، گچکی بلوچ نیاں دری ٹکی۔ تو دری خونی ءَ آتکگے منی زمینا پہ غداری، تو تیوگیں بلوچستان بہا کتا، خون شہجو تو تاچینتا۔ نی تئی باریگ تمام ایں۔ ترا پد دئیگ لوٹاں۔ بلوچی ء بتلے ء کہ دز ما داں کدا پیگ پچی اڑے، بے شلوار، بے ننگ۔ یو، دز ما تہ کدیں نہ پیگ پچی تو گوشت کنے نہ کنے۔ ناصر بوم۔ خیر، اے پنجگوری نامہ ما زیت پدر کناں۔ او بروڈ واد آسر نہیں، بلے منا کار ہستیں، ما شما پہلی لوٹاں۔ او نوکتریں تامرا بچارے، شنگ کنے، تالان کنے، دانکہ راج چک چکا سر ببی کہ آئی بزانت اے راجی گدارا کئیں۔ نبشتہ کنے کمنٹا اے ویڈیو اگا، ندر پہ شہیداں، ندر پہ شہیداں۔ یو یا استاد بلی، اس بات ہے، بلوچ بات ہے۔ انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، گوں جی آر ملا ء و نمیرانی فدا احمد ء اے گوشتنا کول ء ہالینڈیانی گا رس کت، شمارا اللہ ء میار کناں۔ میراث نئیں میر و سردار و نوابانی، سولیں پہ وتی بچانیں بلوچستان۔ و دل بیت چتو راضی ملا چہ تئی وازاں۔ دل بیت چتو راضی ملا چہ تئی وازاں، وہدے کہ منی دین و ایمان بلوچستان۔ نمیرانیں فدا احمد گوشی کہ یکجائی تفاقی داں گڈی منزلا۔ یو، یو استولی دو، دو۔